هاڻي مان توهان کي هڪ سٽ پڙهي ٿو ٻڌايان. بسم الله الرحمٰن الرحيم. سڀ کان بي زبر پ پهريان سڀ کان پهريان سلام ۽ دعا. بي عين دال ها بعد عرض ٿو ڪجي ته توهان جي ڳوٺ ۾. ميم نون هي نون. منهنجي بدلي ٿي جيم پيش هج جيم پيش هج. والف وا والف وا. ان کي ڇڏيو. اهو لفظ ڏکيو آ. مان ڪندس ڪندس. مان ڪندس ڪندس ڇا ڪندو آخر بابا ڪهڙا ڦاڙها ماريندو. اڙي منهنجو منهن ڪارو ڪندو. ڏسين ٿو ته مان پڙهي نٿو سگهان ته وري وچ ۾ ويٺو ٿو ڳالهائين. تون ڇڏ هن لولي کي. اڳتي پڙهه اڳتي پڙهه ڇا لکيل آ؟ اڳتي لکي ٿو ته مان ڪندس پر نوڪري. هي پيشو هو هي پيشو هو. نون زبر ن. ساڳيو اکر اٿئي بابا انهي کي ڇڏ اڳتي خط پڙهه. ها سياڻو ٿي ويو آ ڀائي لولي کي ڳالهه سمجهه ۾ اچي وئي اٿئي. ها صدقي وڃانس. بابا پڙهيس نه ته خير آهي تنهنجو پٽ آهيان ڇو ڪونه سمجهندس جهڙا ڪانء تهڙا ٻچا. اڳتي ڇا لکيل اٿس ها ٻڌاء مون کي. ڏکي لفظ کان پوء ٻڌائي ٿو ته مان ڪجهه ڏينهن توهان وٽ مهمان ٿي اچان ٿو. شڪر منهنجي مالڪ جا، سالن کان پوء ڪو مهمان ته اچي ٿو اسان جي در تي. مهمان اچي ٿو، وس به ٿيندي ۽ ڀاڳ به کلندا. لولا تون وڃ. سڄي ڳوٺ کي ٻڌاء ها ميڙاڪو ڪوٺرا. وڃان ٿو بابا سڄي ڳوٺ کي ٿو اعلان ڪري اچان. ها بابا وڃ وڃ. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.